جو شان وارو صديق آ. مديني پاڪ ۾ هڪڙو انڌو آيو، اچي پڇا ڪيائين ابا ابوبڪر صديق ڪير آ؟ وٺي آياس مسجد نبوي ۾. منهنجا دوستو هن سهڻي ابوبڪر جي سواري تي هٿ رکي عرض ڪيو مولا هن ابوبڪر جي محبوب جي ڪي سنت ابوبڪر جي منهن تي آ، مولا ان سنت جي صدقي منهنجو نظر واپس موٽائي ڏي. نظر موٽائي ڏي. جيئن ائين دعا گهرئين ته ان ماء جي پيٽان نابين هو پر الله پاڪ ابوبڪر جي صدقي ان کي نظر موٽائي ڏني آهي. سهڻي ابوبڪر فرمايو، توکي دعا گهرڻ نه آئي. سهڻا ڪيئن دعا گهريان گهران ها؟ پاڻ فرمايو، اڄ جيڪڏهن منهنجي هن چهري تي رسول الله جي ڏاڙهي آ، سنت آ، ان تي هٿ رکي جيڪڏهن عرض ڪريان مولا! دنيا ۾ جيڪي به عذر سان يا بغير عذر يا ماء جي پيٽان منهنجا مولا جيڪي انڌا آيا آهن انهن کي نور نظر عطا فرماء، مون کي ان رب جي ذات جو قسم آ، ابابڪر جي هن سنت جي صدقي الله پاڪ دنيا تي ڪو نابين ڇڏي ڪونه ها. سبحان الله.